سلام كما يتمسي كبرى سمعتنا زعبيت زيناتات هاجرات نوردي كمونا قدستي هاجرا وفصامتات النغربلو هرميني ميديايو نلم ربع كلتنا حاسس زدالنا يوم حاد صرت على تو زيناتات تاسعبنا نغربلكم منا نمكتالكم من عدمنا عندنا نطبطاتهم كنقدم شودن مستهاجر زخونه متأثر زي بلوم كمون قبل نمفصام ديبم زقعزو سبات نخياتو ابدباتا عتب كتصر كتقبر مخانا መንግስትን ፈቃድ ስራሕ አመልኪቱ ዘውጽኦ ሓድሽ ደረት ዝተሓተ ደሞዝ ኣብ ግብረ መስዋዕ ዓለ ብርክዝ ዝበላ ኢንዱስትሪታት ሰራሕተኛታት ምርካብ ብዶ ክኾነን እዩ ዝብል ትፅቢት ምህላው ከምኡን ኣብ ኖርዌይ ብሰንኪ ተኸስተ ጉንፋዕ ዓዋፍ እንስሳታት ዘገዳም ብጅምላ ምህላቆምን ካልኦትን ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ደጊምና ንምክትታልኩም እናዓደምና ሕጂ ብቐጥታ ናብ ዝርዝራቱ ሾደን ምስተሃገር ዝኾነ ምትእስሳር ዘይብሎም ከምኡን ገበን ንምፍጻም መዲቦም ዝጓዓዙ ሰባት ንኸያቱ ኣብ ደባታ ዕቱብ ቁፅፅር ክትገብር እያ بمخنياتهم أبز حلفة سامنتات تقايدو مكتسال القرآن زي تقالوا سلفتات تقاومو أبلع شودن زي تسان حسقاتات قبر شبرا موسخو أقل قلود دحنات شودن سابو كقلت سان حلا بس دما منقستي حدا قنياتات يوم زبالهم سبات ناب شودن كياتو نو بوليس تبك امال اختيام محلالي فلا أبتتمال زتوها بغازيت أو على التساتفة مينيستر فتحي قونا ستروما بفلاي بوليس حالو عدوبات حلافنة زغوزات اركم زوسدو أسمير لله سبات مكاين مفتاش حاويسو ورقت مننت مصراي ابقى بدوباتك كوللان سليان مكيادن كالن عيوتات كسالوتيم بوليس تاغر قصصر دوبات نمحيال توسخ عمام كوهابمي زكازي بوليس سلفتات كايد فقاد زبلو اغباب زقصصر حق حزباو سرعات نمتعرري حساب كمزلو منغست حبيرل ابزز مص اغدا سحتو اتي كايد فقاد زوهابو سلفن دحنتن اهغراو زمدناتاتن شودن اب حدغا زئتو زبليو كبل ستروما وسيخ غليصلا መንግስትን فقاد سرح زهاب حدش درت زي تحت دموز اقبر مسوعله بركز بلا اندستريات سرحتنياتات مركب بدو كخونن يزبل تثبيت تغيرلا شودن استات مي تحبرا وعلات ابورحي تحتتي حدش درت دموز زخفلاين زدما كاب حبرة اوروبا وصاي زخونو زيغاتات فقاد سرح نمركب ويدما نتزصنح فقاد نمنوح كاب زدليو متن دموز زي تحت مخانو اغلغلو زيناتي تصبصيبالا كبيت صحفت هاجراو شمغلنا زخونت ايرين وانيمون ريدش ودن ابزابت حبريتا اسرحتي كاب حبرت اوروبا وصان زخونو سرحتنياتات ككم حبراو سممعم كندتوصي زلو متن دموز مخفال كصقوم يمتبل ሚኒስተር ስደተኛታት ማርያም አልመርስ ተነጋድ በወገናና አገልግሎት ዜና ቲቲ አብዛበት حبريتا እዞም ስራሓት ኣብ ሾደን ብዘለው ስራሕ አልቦ ሰባት ክውሰዱ ከም ዝኽእሉ ገሊጻለ ሚኒስተራት ጉዳያት ወጻናይተን ወደ በስላማው ምትሕጋዝ ዝቆመ 57 ሃገራት እስላም ነቲ በሾደንን ዴንማርክን ኣብ ቀረባ እዋን ዝተኻየደ ምቅጻል ቁርአን ኮኒነን አባል ሃገራት ኣብ ልዕሊ ዘን ክልተ ሃገራት ኣድለይቲ ስጉምትታት ክወስዳ ድማ ኣታቢዕን ኣለዋ ዝስጉምትታት ኣምባሳደራትን ናብ ዓደን ምጽዋዕን ንግዳዊ እገዳ ምግባርን ከተቃለል ይኽእል ኣብ ዩኒቨርሲቲ ኦፕሳላ ፕሮፌሰር እስላማዊ ስነ መለኮትን ፍልስፍናን መሐመድ ፋሽል ሃሚ مز زقصل زلو قرآن ناي مقصال سقمتታት ሃገራት ነዚ እገዳ ናይ ሙሳት ተخلن እናዓበየ ከም ዝመጻ ተሐሳሲቡ ኣሎ ዝናኾነ ኤምባሲ ሾደን ኣብ ኢራቅ ካብ ዝዕጾ ሓደ ሰሙን ኣውፂሩሎ ዝድማ ነቶም ኣብ ኢራቅ ዝርከቡ ሾደናውያን ዜጋታት ናይ ፓስፖርትን ቪዛን ሓገዝ ከይረኽቡ ሽግር ኮይኖም ኣሎ ብመሰረት ጸብጻብ ሬድዮ ሾደን ብምኽንያት ኩናት ዩክሬን ሩስያ ናብ ኣህጉር ኣውሮጳ ተቕርቦ ዝነበረት ጋዝ በመቆራጻ ኣብ ዓለም እኹል ጋዝ ከም ዘየለ ተንተንቲ ይገልጹ بس دما هجر أوروبا نزخرم تختصاجر ودي عزب الحتة أبكون تأير زي مركز كخوني يخونن بر أوروبا نعماويل غاز كي قرأت نزخرم تيك تحالفو تخلو تطلع بيتك ما كله دسيز بلني حق حايش بزح غاز يزهل اختبل أب جماجم بحر بلجيم أب 20 ديجري سلسيوس بيتا التحلف قال 40 حدن علامة صراحة هنسا صوفي دروس انتقنا قنا صوفي كم كالوت مليونات أوروبا بمخنيات كينات يوكرين دحرت استخست من هرواقات ساعات نترموستات بيتا اتحتا بلا خطكم تجدد الله روسيا بشام بقى غاز بلا ناب أوروبا تقرب زنبرت قرب غاز دحر منكا جرتا تفطرا فساس غاز LNG واغو سمع عريقله أوروبان كاب كلتشان عسران كلتنات حيزوم غاز كم دلاي كامتقام كم زي كال كغنزبو صنيحم الله قدم حجي تفطراو غاز حسرون كم دلاي كازركم نكوان تنبر حجي غنا وحدن كبرون كوينلو سماي زعرق واغاتات ساعات بفلاي ابتي اب ركاش غاز روسيا زيو صقعتنيا زنبرت صلات كيميكالات جرمن عبي سمرات مقدافو بزحات فابريكاتات كا سرحن دوكب بلا خمت تجددان صبصبات يملكتو ابزو وانزي گمرخ فنلاند كاب اسبانيا نا فنلاند بنقداو مراخب زتفصم زي حقاو مسغار عصفارس عملكيتو لعل مرمراي كايدالو ابز غبن بموفار تطرطرو شمون تسبات درو تلليم አለው
ኣብዚ መባእታዊ ምርመራ ጉምሩክ ፊንላንድ ኣብ ዞባ ሄልሲንኪን ጂቫስኪላን ፍተሻን ምቕያድን ኣካይዱ እዩ ኣብዚ ስርሒት ኣብ ኣስታት 400 ቦርሳታት ተሓቢኡ ዝነበረ 9 ኪሎግራም ማሪዋናን 10 ኪሎግራም ሓሽሽን ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትዩ ኣሎ ብተወሳኺ እቶም ሰብ መዚ 45,000 ዩሮ ጥረ ገንዘብን ክልተ ፍቓድ ዘይብለን ጠበናጁን መንዚዖም ከም ዘለውን እቲ ጥረ ገንዘብ ካብ ንግድ ዕፀ ፋርስ ተረኺቡ ክኸውን ከም ዝኽእልን ወሲኾም ገሊፆም ኣለዉ ነዚ ዘይሕጋዊ ምስጋር ዕፀ ፋርስ ዘካይድ ትካል ብደቂቕ ክንከታተሎ ፀኒሕና ኣለና እቲ ጉጅለ ካብ ዓመ ሕዳር ጀሚሩ ካብ እስጳኛ ናብ ፊንላንድ 8 ዝተፈላለየ ፅዕነት ዕፀ ፋርስ ከም ዘዳለወ ጥርጣረታት ነይሩና እዚ ፅዕነት ብድምር 280 ኪሎግራም ማሪዋና ከም ዝሓዙ ዝግመት ኮይኑ ዋግኡ ኣስታት 4 ሚልዮን ዩሮ ክበፅሕ ይኽእል እዩ ክትብል ነቲ ጉዳይ ትመርሕ ላዕለወይቲ ሓላፊት ጉምሩክ ጃነ ካሊዮ ትገልጽ እቶም ኣሰጋገርቲ ዕፀ ፋርስ ብቐሊሉ ጉዳዮም ንምስላጥ ሕጋዊ ፅዕነት መራኽብ ከም ተጠቕሙ እቲ ኣብዚ ጉዳይ ዝተሳተፈ ናይ መጓዓዝያ ኩባንያ ኣብ ዝገበን ተሓባሩ ምዃኑ ከም ዝጥርጠር ካሊዮ ወሲኹ ሓቢር ኣላ ኣብ ሰሜናዊ ዞባታት ኖርዌይ ፊንማርክን ትሮምሶን ከቢድ ለበዳ ጉንፋዕ ኣዕዋፍ ተኸሲቱ በዚ ለበዳ ኣብ ከባቢ ቫድሶ ጥራይ ልዕሊ 10,000 ኣዕዋፍ ሞይተን ኣለዋ ዘይካዚ እቲ ቫይረስ ኣብ ትሮምሶ ኣብ ምውቱ ኻርያ እውን ተረኺቡላ ትማል ሱኑይ ወታደራት ሲቪል ምክልኻል ኣብ ገማገም ባሕርን ኣብ ማእከል ሃገርን ዝወደቑ ምውታት ኣዕዋፍ ንምእካብን ንምውጋንን ክሕግዙ ፃውዒት ተገይሩሎም ኣሎ ሰበስልጣን ከባቢ ዝፃውዒት ካብ ዝገብሩ ሰሙናት ከም ዘሕለፉን ሚኒስተር ሕርሻ ኖርዌይ ሳንድራ ቦርች ጽባሕ ሐሙስ ናብ ቫድሶ ንምብጻሕ መደብ ከም ዘለዎን ገሊጻ ኣላ ከንቲባ ቫድሶ ወቸን ፔደርሰን ብቕድሚ ትማል ሱኒ ናብ ቦርች ኣብ ዝፀሓፎ ደብዳቤ እዚ ኩነታት ብደረጃ ሃገር ኣቓልቦ ዝሓትት ምዃኑ ኣተሓሳሲቡሎ በዚ ድማ ኣብዚ ከባቢ ዝተኸስተ ትራጂካዊ ህልቂት እንስሳ ዘገዳም ንምዕዛብ ናብ ቫድሶ ክትመፂ ደጊምና ንዕድም ክብል ወሲኹ ተላቢሎ ሰበስልጣን ከባቢ ገዚፎ ብምክያድ ነቲ ቫይረስ ንምክልኻል ፃዕርታቶም ይቕፅሉ ኣለዉ ከምዛ መሰለ ዓብ ብድሆ ኣብ ዘጋጥመና እዋን ንእሽቶ መምሕዳር ከተማ በይና ሓላፍነት ክትወስድ ኣይትኽእልን እያ ክትብል ፔደርሰን ፅሒፍ ኣላ ኣብ ቫድሶ እትርከብ ሓንቲ ቤት መግቢ ኣብ ደጊኣ ብዝመቶ ኣዕዋፍ ብምምልኡ ክትዕፆ ተገዲዳ ኣላ ንብስራት ኣብ ሰሜን ኤውሮጳ ዝመደበሩ ትራንስፈር ጋላክሲ ናይ ነዊሕ ዓመታት ልምዲ ኣብ ዲጂታላዊ መፍትሒ ናይ ሓዋላ ወይ ከዓ ዝውውር ገንዘብ ዘተኣታተወ ትካል ኮይኑ ሕጂ ድማ ጠለብ ዓማዊሉ ንምምላእ ካብ ሙሉእ ኤውሮጳ ናብ ኤርትራ እውን ገንዘብ ክትልእክሉ እትኽእሉ ቅልል ዝበለ መስርሕ ፈጢሩልኩም ኣሎ እዚ ስርሒት እዚ ነቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ማሕበረሰብ ኤርትራ ኣብ ዓዱ ንዝርከብ ስድራ ቤቱ ንምድጋፍ ዝፅዕር ዓብ እፎይታ ዝህብ እዩ ትራንስፈር ጋላክሲ ንተጠቀምቲ ምቹእ ዝኾነ ኣፕ ኣዳልዩ ካብ ዝኾነ ቦታ ኤውሮጳ ብዲጂታላዊ ኣገባብ ገንዘብ ብምልኣኽ መቕረብኩም ናብ ሂምቦል ብምኻድ ገንዘቦም ክርከቡ ከም ዝኽእሉ ነበስረኩም እዚ ብፍሉጣት ቨምፐር ካፒታሊስትን ባንከኛታትን ዝድገፍ ሕጋውን ውሑስን ዘተኣማምንን ናይ ሓዋላ ኣገባብ ንዘለና ልዑል ተመክሮ ምትሕልላፍ ገንዘብ ምስክር እዩ ሕጂ በዚ ጥብቆ ወይ ከዓ ሊንክ ኣቢልኩም ትራንስፈር ጋላክሲ ኣፕ ተመዝጊብኩም ኣውርድዎ ንኤርትራ ድማ ካብ ኤውሮጳ ገንዘብ መልኣኽ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም ብተወሳኺ ትራንስፈር ጋላክሲ ብትግርኛ ድጋፍ ንዓማዊሉ ከም ዝህብ ነበስረኩም ንዝያዳ ሓበሬታ ወይ ድማ ንሓገዝ ወይ እውን ሕቶታት ምዝህልወኩም ብቁፅሪ ስልኪ 00 46 7 10 71 21 69 توكسنا مس هارميني ميديا هم زلهم كبرى سمعتنا أموداتا بريزيدنت أمريكا نبر دونالد ترامب أب 2020 أب مرجع زقات ومسعرتنا مقلبات وديت بمفتصامو تخصيصو نامريكا نمجبربار وديت بمفتصام مسخاخر بمتعنقاف أنصار مسل زيقاتات وديت بمقلامن حويسو بأربعة قدات تخصيصو الله زكسي أب زوريات بشدشت ترخ 2021 أب كابيتول زتفتسم نعب زتأساسر فصامتات نممرمر زعلمي داغماين بريزيدنت النزورة درزلو ود 77 عامت ترامب بدل كم زي فتسمه ناي امنت كحدت قالو مهابون እዚ ጉዳይ ዳላዩ ክብል ናብ ማሕበራዊ ሚድያታት ኣብ ዝዘርግሑ ጽሑፍ ምግላጹን ተፈሊጡሎ ሚስጥራዊ ፋይላት በመብኻን ከምኡን ሚስጥሩ ንምዕቃም ሓደ ናይ ፖርኖግራፊ ተዋሳኢ ገንዘብ ብምኽፋልን ትራምፕ ድሮ ተኸሲሱሎ
تمرمرا ترامب أمر رجاء قدم مسعرون ناب واشنطن دي سي زتفترة نعب ناب زنبرا خلطة وارح زتقبرا قبنات زتوكوري أبالات بايتو بريزيدنت ديموكرات جو بايدن عاوتا بزرقا قصولوان دقفت ترامب نهنسا بايتو كونغرس مورارون زفلتي بمينستر فتح أمريكا تمزيزون أزمر مراز مرح زلو جاك سميز بشدشتة الريق لتشحن عسران حدن أبلع لرسخة مهاجر ناز تفتسم متكعتي أب سرعة ديمقراسي أمريكا ترأي زي فلتيل تي 45 قصات زحازة خسي شدشتة سمم زي تتغسة تحابر توديت زرزر كوينو زم 4 طبقاتات حادة بعل سلطان كفل فتحن حادة مخر بوليتيكاني خنبر ترامب قبننيا مخانو كساب زرقاقز نوصه مخانو كفلت ألو كبل جاك كاسميرو لله ترامب صباح حموس أب واشنطن دي سي ناب زركب بيت فردي كقربي باركو برا سمعتنا اللوم زدلنا يوم حصرت زيناتات بز فصيمنا لنا مسانا بمصنحكم እና መስገና بزن سنابتكم سلام هارموني ميديا ዕለተ ልደት መርዓ መመረቕታን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቕረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር ንኹልኹም ፈተውትኹምን መቕረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደሊሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለ ዘሎ ተጠቀምሉ